السلام علیکم بھراوو، عزیزو، دوستو، وسیب زادو، سارے سوہݨے سوہݨے سڄݨو۔ اڄ تہاکوں میں ڈیرہ غازی خان دی صحافت دے شورش کشمیری نال ملاوݨ آیاں۔ انہیں نال ڳالھ مہاڑ کریسوں، انہیں نال حال پچھسوں، انہیں دے ݙکھ ونڈیسوں اور انہیں کوں مبارکبادی ݙیسوں۔ اور امید کرینداں جو سارے بھرا تساں وی میݙے آلی کار دعا منگدے رہ ڳئے ہوسو۔ شاہد اعوان جیلے بے گناہ اسیر تھی ڳیا ہا تاں تساں وی او دعائیں منگین اور اساں وی منگین۔ اساں سارے بھراویں دیاں دعائیں، انہیں دعائیں رنگ لائے۔ اڄ ملک شاہد اعوان ساݙے سامݨے موجود ہن، اڄ انہیں نال اساں ڳالھ مہاڑ کریندے ہیں۔ ملک صاحب، کیا حال ہے تہاݙا؟ الحمدللہ سر، اللہ ٹھیک ہو سئیں؟ خوش ہو؟ بھاڑ تکڑے ہوئے؟ الحمدللہ سر۔ مستے رہو حیاتی ہو۔ اے ݙکھ تہاݙے اتے آئے سئیں، جیڑھا ایندے تھوڑی ٻہوں ایویں کہانی سݨیسو ساکوں۔ سر، گزارش ہے، میکوں تے حالی ݙینہہ تک ہی پتہ نہیں کہ کیوں ہے یا کیوں گرفتار تھیا، میکوں اے ریزن سمجھ نہیں ہے۔ اگر کوئی حق سچ دی آواز چاوݨ جرم ہے تے پچھے او میں ہوں جرم وچ گرفتار کیتا اس نے۔ باقی کوئی میں ایسی اینٹی اسٹیبلشمنٹ یا اینٹی ریاست دے میں تے کوئی ایسا کم دا نہ کوئی نہ کیتا ہا۔ ہاں، البتہ اے ضرور ݙسے کہ اتھاں پولیس کھڑی ہوندی ہے موقع دے اتے، کاغذات جمع نہیں کراوݨ ݙیندے، تجویز کنندہ، تائید کنندہ کوں۔ بے شک کہیں کوئی نے 9 مئی وچ گرفتار کیتا، پرچے ݙتے ہوئے۔ او انہیں دا اے ہے موقف ہے جو اساں انہیں دے پرچے نہیں وجہ کوں گرفتار کیتے۔ لیکن صحافی دا کم تے موجود موقع دے اتے او چیز حقائق ݙسݨ ہے نا، او ݙسے شاید او ناگوار گزری ہے۔ نہ سئیں، ڳالھ ہے ملک صاحب ہوݨی تے اے تھی وی نہیں سڳدا ساݙے وسیب دے کہیں جسم دے وچ ملک دی محبت نہ ہووے۔ ساݙا وسیب اپݨا ملک پاکستان کوں ایویں رکھدے جیویں اساں اپݨے جسم دے وچ دل دا مقام رکھدے ہیں۔ اتھاں کوئی وی ساݙا ٻچڑا، ساݙا پتر، ساݙا وسیب زادہ ملک دشمن نہیں۔ اساں ملک واسطے قربان تھیوݨ چاہندے ہیں، قربان تھئے ہیں۔ اور ساری تاریخ پڑھی ونڄے تاں سب توں زیادہ برصغیر دے وچ، پاکستان دے وچ قربانی ݙیوݨ والا وسیب ہے جیڑھا، او سرائیکی وسیب ہے۔ ہݨ اساں ملک صاحب کنے پچھسوں، ملک صاحب، ایں اذیت دے بعد تہاݙے کیا، تساں اپݨے آپ کوں نحیف محسوس کریندے پئے ہو یا اپݨے آپ کوں بالکل ایویں ازبر محسوس کریندے پئے ہو، ایمانی قوت دے حوالے نال؟ گزارش ہے، میری جیڑھی اتنا، کیونکہ اے ایسا کم ہے، مسنگ کیتے نا، جیڑھا میکوں مسنگ پرسن والا تے ہر فیملی تے جو او سفر کیتے نا، فیملی نے کیتے، میکوں الحمدللہ ایندے تے کوئی اثر نہیں پیا، نہ میرے کوئی اپݨا ایندے چ جوش جذبے کوئی فرق ہے۔ کیوں میں کوئی غلط کیتی کھڑا، نہ کوئی میں، اللہ معاف کرے، کوئی دہشت گرد ہاں، نہ کوئی میں کوئی ڈکیتی اچ گرفتار ہاں، نہ کوئی اخلاقی میرے تے کوئی ایسا غیر اخلاقی کیس آ جو میں شرمندہ تھیواں۔ میکوں کوئی ضرورت پڑے، میں الحمدللہ اتھاں وی ڈٹ کے کھڑا رہ ڳیا، ہݨ وی کھڑا ہاں۔ میں غلط ہاں، کوئی اینٹی ریاست کوئی ایسا اقدام کیتا تے میکوں ضرور ݙسیا ونڄے کہ یار اے چیزاں ریڈ لائن کراس کیتی ہے۔ میکوں نہیں لڳدا میں کوئی کیتا ہوسی، مے بی شاید لڳیا ہوسی۔ کݙیں بندہ، اساں پاکستانی ہیں، تصور کر سکدے ہیں اپݨے ملک دے خلاف کوئی ایسی ڳالھ کروں؟ ممکن ہی کوئی نہیں۔ سیاست ہے، ہݨ سیاست ݙیکھو نا، آندے پئے الیکشن ہن، اساں ہر کہیں دا موقف ݙیوݨے، ہر جماعت دی ڳالھ کرݨی ہے، کہیں جماعت دی طرفوں ٻئے تے زیادتی ناجائز مقدمات تھیسن، ضرور ڳالھ کریسوں۔ ہݨ اگر ایں چیز تے منع کیتا ویندے تے ٹھیک ہے، ساری میں زپ چا کرسوں۔ صحیح۔ اصل ڳالھ اے سئیں، اے ہر سیاسی دا حق ہے، ہر وطن وسیب والے ٻچڑے دا حق ہے، سیاسی حوالے نال او جیندے نال ہی کھڑا رہے۔ ہاں، ملک دشمنی ہک علیحدہ ایشو ہے۔ غضب خدا دا اے ہے جو اساں سیاسی انا اور سیاسی مخالفت کوں ملک دشمنی بݨا ݙیندے ہیں، اے ہک ظلم ہے۔ تو ویسے میں ٻہوں خوش ہاں، محکمہ پولیس دے وچ ساݙے اچھے سوہݨے سوہݨے ڳبھرو نوجوان، تعلیم یافتہ، وسیب زادے اور درد دل رکھݨ والے موجود لوگ ہن پئے، پولیس دے وچ ہن پئے اور اچھے لوگ ہن پئے۔ پولیس اگر انہیں ݙیہاڑیں اپݨا وقار برقرار رکھے یا اپݨے آپ کوں آبرو مند ثابت کرݨ چاہے تو اوندے اڳوں کوئی دیر وی کائنی۔ میں امید کرینداں جو پولیس ٻہوں اچھی رہ ڳئی ہوسی۔ ملک صاحب، ایں حوالے نال تہاݙا کیا خیال ہے؟ پولیس دے نوجوان کیویں ہن سارے اڄ کل؟ سر، ٻہوں اچھا میں نا رویہ رہ ڳئے، نو ڈاؤٹ۔ میں جیڑھی چیز ہک ٻئی فیل کیتی ہے نا، میں انہیں the life ݙٹھی ہے جی، تے ساری ساری رات جاڳدے نے شودے، سویر نال وت کم کریندے۔ ہݨ اساں جیڑھے جیڑھے میں کوئی گھن کے آندے پئے، پرسوں رات فائرنگ تھی ڳئی ہے۔ پچھلی گاڑی تے اساس ہے، اڳلی گاڑی تے ایس ایچ او عرفان آ ٻئے ہن۔ آہدے ہن کہ مریرے فائرنگ، شدید فائرنگ کیتی ہے۔ ہݨ ڳالھ میں جیڑھی فیل کیتی ہے، اے تے مصروف تھئے ہوندن پی ٹی I کوں گرفتار کرݨ۔ میݙے اتے چار، ہک اے ایس I تے ترے کانسٹیبل میݙے نال ہن پئے، رات دی ڈیوٹی انہیں دی۔ پچھوں ٹوٹل نفری دے چھی بندے دی، اٹھ نفری دی ہے۔ صحیح ڳالھ ہے۔ ہک میں نے کیتے، میں کیا اینجھا بندہ ہاں جو میݙے تے اتنی نفری کھڑی رہ ڳئی ہے رات دی، لوگیں دی خدمت کرو۔ اچھا، جتھاں ہوں ݙیہاڑے اے آئن اپݨا لادی مارکا۔ تقریباً کوئی 60، 70 موبائل چا ڳئے، کوئی لکھیں تعداد دے لوکیں کولوں پیسے کھسے نے، کوئی اٹھ موٹر سائیکل کھس ڳئے۔ پولیس دا کم، اوکوں کم کرݨ ݙیو۔ ورکر کوں، صحافی کوں چاوݨ، ایندے نال کوئی نہیں، کوئی بھی فائدہ نہیں تھیوݨا، کوئی بھی فائدہ نہیں۔ لیکن ڳالھ ہے، ہک قانون ہووݨا چاہیے، آئین ہے یا کوئی نہیں، میکوں نہیں سمجھ، قانون ہے یا کوئی نہ۔ میکوں گرفتار کر کے چار ݙیہاڑے مسنگ رکھݨ دی سمجھ توں بالاتر ہے۔ میکوں گرفتار کرو آپ، توں دہشت گرد ہیں، توں ڈکیت ہیں، توں چور ہیں، جو کجھ ہیں، او ایف I R کریندے، میکوں عدالت تے پیش کر کے جیل بھیڄݨا، جو اصل طریقہ ہے۔ مسنگ کرݨ، اے ٻہوں وݙی زیادتی ہے، اے نہیں ہووݨا چاہیدا۔ اے ہتھوں تساں میݙے گھر والے، میݙے ٻالیں کوں خوف زدہ کر کے کیا کجھ حاصل کرݨا چاہندے ہو، خدا بہتر ڄاݨدے۔ لیکن پولیس دا مورال ٻہوں ڈاؤن تھیا کھڑے۔ او آہدن اساں ڈکیتیں نال بھڑوں، پی ٹی I نال بھڑوں، سب سمجھ نہیں آندی۔ لیکن پولیس دا رویہ میݙے نال ٻہوں اچھا رہ ڳیا، ٻہوں اچھا، نو ڈاؤٹ۔ ناظرین، اے ڳالھ حقیقت ہے جو اگر ادارے ہی کم تے لڳ ویسن، سیاسی انائیں دے وچ مصروف تھی ویسن، تاں جرائم ہے جیڑھا ودھ ویسی۔ او کریمنل لوگ ہن جیڑھے او آزاد تھی ویسن۔ ایں کوں اچھی ڳالھ ایویں ہے جو ادارے ہن جیڑھے سارے او کریمنل دو رخ کر گھنن، سیاست کوں چھوڑ ݙیون تاں ٻہوں مزہ آ ویسی اور ساݙا پاکستان سدھر ویسی، ساݙا مستقبل سدھر ویسی، ساݙا وسیب سدھر ویسی۔ سارے وسیب زادیں کوں فضل عباس ظفر دا سلام تھی ڳیا، ملک شاہد اعوان صاحب دا وی سلام تھی ڳیا۔ مہربانی سئیں۔